قل من رب السماوات والأرض قل الله قل أفاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار۔ بگوش کہ کئے انت جوڑ کنوک آسمانانی و زمین ءِ؟ بگوش کہ اللہ انت۔ بگوش آیا ہنگتا شما بید اللہ ءَ دگہ کارساز و دوست جوڑ کتگ کہ آ پہ وتی جندا نپا و تاوانے گچینی ندارنت؟ بگوش کہ آیا برابر بیت کننت کور و چمپچ، یا کہ آیا برابر بیت کننت تہاری و روشنائی؟ یا آیاں جوڑ کتگ گوں اللہ ءَ دگہ ہنچیں شریدار کہ آیاں جوڑ کتگ اللہ ءِ جوڑ کتگینانی پیمیں، پدا پیداک کنگ ہمرنگ بتنت آیانی چماں؟ بگوش کہ چون نہ انت، اللہ انت جوڑ کنوک ہر چیزے و ہما انت ایوک و زبردست۔ بزاں ہنچو کہ کور و چمپچ و تہاری و روشنائی برابر بیت نہ کناں، ہمے پیما مشرک و موحد برابر بیت نہ کناں، پرچا کہ موحد چہ توحید ءِ رژنا روژنا انت و مشرک تہاریانی تہا انت۔ ہنچو کہ پہ چمپچا روشنائی ءِ تہا روگا ہچ ترس نیست کہ آ جاگہے چاتے تہا کپیت یا کنڈیا، ہمے پیما موحد ءِ کامیابی المی چیزے و ہمے پیما کور ءِ تہاریانی تہا روگ ءِ تہا گار بیگ و چاتیا یا کنڈیا کپگ ءِ گیشتر امکان ہا، بلکہ یقینی چیزے۔ ہمے درور انت و مثال انت مشرک ءِ کہ آئی ءِ نیست و نابودی المی چیزے۔ بزاں چشیں ہبرے ہم نیست کہ مشرکانی ردیں معبوداں اللہ ءِ مخلوق ءِ تہا شریداری بہ بی، بلکیں دراہیں چیزانی جوڑ کنوک ایوکا ہما انت۔ پدا ہوں اے مشرک پیدا کنوکا ویل کننت، یل کننت و پیدا کتگینانی درباراں حاضری دینت۔